أبي هوتك عوضنا عخاكم زي تفقدل كامسيلو كسب زسمعك بزح جزية فشيل كادو تفلت من البات حدا فلوس راح جمير كخسير كاتخون من البات دقيم كافتين كون ندقنا فشيل كاتخون من البات حجو انت تسفقي قرصك أبسال سايرا بعي ويدما حامو شايفتنا خاته اللو تخون سبات جن حدو قمو سرع سرح حاز يبلغاي اللو يخونو ولو دي كنا قدم تسفا مقرصك حدا خطفلت أزد ليكا نقرالو فشلت وي ودقت مالت ني عاوت تسقرار زي كونس عاوت نمركاب زخفل واقاي زي حجز نقرأ زانتا ني حدا شوعات غزي زودقه زلو كل زسانه حيال كسارا زقات امه من برغزو سينو قدام حدر زخونه ابز نبرلا ختما ملاقص سبات كوين زنبره دحرز كل جن ناي ب10 مليون دولار زقمت تكال زوننه ناي فيكتور زبحال من سيزانتاي ولودوي تسفخت قرط حسيب كان تليخه زانتا زي ناي هيوت كانت بمقيره خوني خيلي مستير عاود من سي فيكتور كألت وي عندلاي نبرن يقداس كابو زقللون زخبد نغري نيرو كسمو وداتا مساينتز انيحقه مستيره شوعات غزي ودي اوستنس عوت من سيك تفلت إخا فيكتور أب حانت فابريكاتات زبزحوا مأكلاي سفحات ونن ناي اندستر ختماي توليدو برقص فيكتور ودي دخا خويني تولدن أبوه ناي سدرو هيوت كمرحلة زخلن إشتو ناي بيت حدمت بصحفة التكال نيراتو كم سدرا بيت دما أم ناي بعلوم غزا زنوبرو ندحان زبها الهيوت زنوبو روميو فيكتور ون كم سبو كولج تماهيرو ترى هيوت ناي منبار عدلو كوانتو نبورو كنانسو زترى هيوت ايدولوين حدا ناي بعلو زخونه نجر كهانص كفتر كاب ترسب نلعل مخان كرأي دل نيرو ود 22 عامت كله كاب كولج مستمرقه بتزوهلو لغنزب غيرو ناي موبايل مشط ادكوان كفته از ناي مجمر تافتنو ينيرو شع سمارت تليفون جينا نبع دغا ام زرغحين نيرن بزون فيكتور ابصبق غزيه تسرح خمس جمره حسبه كنا حسابو لك عين برن أوشت شمنتو ورح تراي 15,000 دولار كسيرو بتدكوان دما خعصو تجدده شعبو إذا من ما يكون كان ودي أبجزا خاتم لسمو أبتناي حتميت بيت صحفة مساي إندا سرح خبز عبا سرح تمهار إلو نابجزو أخمن لاس حتى قربولو فيكتور جن أي تقبلون تمليسو مصبو مسرح كم سعرات مقبال كم دخمت كوين تسمعو ود 23 عامت مسكون اندجنا نا إنترنت تمرت قلقلت نهصانات مهاب سرح فتينو نيرو حدا عمت ملؤ ويب سايت ديزاين كجبر ممهران كركب نولد ملكتا كجبر حلفو اب 12 ورح ملؤ جنا سلست بغزيوم زخوف لعماويل تراي يرخيبو تغلالا اتوتو 280 دولار تراي نبره از سرح دما ادمع خوين سلا زي رخب عصو جنا حجون من سي فيكتور حدش منقد خمد لا يعرفن ود 24 عامت مسكونه دما ناي مغبي ديليفري جمير اندغنا فشله ب$8,000 دولار زقمت ገንዘብ دما خسره حجون فيكتور ود 25 عامت مسكونه ناي اندخداون تدكوان كفيتو كوافر جمره انتخونه حجون داغماي فشله ابز اوانزي لعلي 12,000 دولار زقمت ገንዘብ كسره ود 26 عامت مسكونه اندغنا ناي صمبلات مدلاو سرح خفته حدش قعزو خفلم جمره حجون اندغنا نمبل حمشا غزي فشله تاغاطمو استات 6,000 دولار زقمت دما خسره بدحر زخلو ودقت ابزوري ازنوبور سبات نتخونتا تخستو عللو كحميون كدهلوون جمرو بزعبو انك حتتو فيكتور تخل غزي زودق من سيدي حجون كالئ نقد جميري مسلني لمو انا زغرمني مبلك ندي بصحيو حامش ايدي ولا شاد شاي واي تسوا زي قرصب انت عينت خاب جيجو زي مهار دهول سب يودي إلهم كنا سو جمرو نابو خيترفه مسكن ابو حسب ابو لمو ገንዘብ ጥራይ ዘባኽን ወድ خهلو كاس كحسم معرخ ندي لبو يقرص يهل زبوس هو مسكنا يابو نبعلون لكيمو اندابولي حمي ونيرم እቶም ኣብ ዓበይቲ ትካላት ዝሰርሑ መካይንን ኣባይትን ዝገጹ ናይ ኮሌጅ መሓዝቱ ንቪክቶር ናቡራይ ምዕዳም ከይተረፈ ቋርጽዎ እዚ ኸይኣክል مسؤ مرأي كم وردت كسمعهم جمرة بتوسخون
ከም መምሃሪ ይጥቀምሉ ነበሩ። ቪክቶር ክብደት ናይ ፍርዶምን ወቀሳኦምን ኣዝዩ ተሰምዖ። ካብኡ ዝኸፍአ ግና ኣብ ገዛእ ርእሱ ጥርጣረ ክሓድሮ ጀመረ። ለይቲ ደቂሱን ክሓስብ ምናልባት ሓቆም እዮም፣ ኣነ ዕውት ክኸውን ኣይተፈጠርኩን፣ ምናልባት እቲ ሓቂ ንምቕባል ዝኸበደኒ ህልኸኛ ውድቀቱ ዘይቅበል ሰብ ጥራየ እናበለ ከማረር ምስ ገዛእ ነብሱ ክጠራጠር ጀመረ። ቪክቶር ስራሕ ረሕርሒው ኢዶ ጣሚሩ ኮፍ እንክብል ኣዋህሊልዎ ዝነበረ ገንዘብ ተወድአ። ናይ ባንክ ክሬዲት ካርድታት እውን ከም ዘይልቃሕ ተዓጽወ። ካብ ብዙሓት ዝፈልጦም ሰባት ናይ ቀረባ ዝማዱን ተለቂሑ ስለ ዝነበረ ቴሌፎን ደው ኢሉ ዝቕበሎ ኣይነበረን። ንኽሪእዎ እኳ ይጸልእዎ ነበሩ። ጌና ወዲ 27 ዓመት ከሎ ኣብ ዝተሓተ ደረጃ ውድቀት ክሳራ ንነብሱ ረኸባ። ናይ መወዳእታ ፈተነ ዝብሎ ሻድሻይ ንግዲ ዲጂታል ማርኬቲንግ ኤጀንሲ ካብ ባንክ ልቓሕ ወሲዱ ክልተ ሰራሕተኛታት ቆፂሩ ቤት ጽሕፈት ተኻርዩ እንደገና ሓደ ኢሉ ጀመረ። ኣብ ውሽጢ 6 ወርሒ ግና ኩሎም ዓማዊሉ ገዲፎም ናብ ካልእ ኸዱ። ብድሕሪኡ ንሰራሕተኛታቱ ደመወዝ ክኸፍል ክራይ ገዛ እውን ክኸፍል ኣይከኣለን። ስለዚ ድማ ዋና ገዛ ውፅኦ ሰራሕተኛታቱ ተቆጢዖም ገዲፎም ኸዱ። ባንክ እውን ዕድኡ ክምልስ መጠንቀቕታ ኣቕረበሉ። እቲ ንግዲ ብዝሕፍር ኩነታት ፈሸሎ። ቪክቶር ንሻድሻይ ግዜ ምውዳቑ ብሕር ተሰምዖ። ኣብ ህይወቱ ንመጀመርታ ግዜ ተስፋ ቆሪጹ ውድቀቱ ተቐበሎ። ኣማራፂ ስለ ዘይነበሮ ድማ ወዲ 28 ዓመት ክንሱ ናብ ገዝኡ ናብታ ናይ ህፃነት መደቀሲኡ ክፍሊ ክምለስ ተገደደ። ኣቡኡ ብውላዱ ተስፋ ስለ ዝቆረፀ ወለደይ ኣይኮንካን ንኽብሎ ይጸልእ ኣይነበረን። ኣዲኡ ግና ብናይ ውሉዳ ውድቀት ምሕር ስለ ዝተሰምዓ ንሱ ኽርኢ ኣብ ዘይክእል ቦታ ኮይና ትበክን ተሓዝንን ነበረት። ቪክቶር ሓደ ምሸት ኣብ ዓራት ኮፍ ኢሉ ነቲ ካብ ኣመልኪቱሎም ዝነበረ ዝተፈላለዩ ትካላት ዝመጾ ናይ መንጸክቲ ደብዳቤታት እናረኣየን ከሎ ሓደ ውሳነ ወሰነ። ውሳነኡ ድማ ሓንቲ ግዜ ናይ መወዳእታ ክፍትን እሞ ሕጂ እንተፈሺለ ንሓዋሩ ክሓድገየ ኣነ ክዕወት ከም ዘይክእል ክቕበሎ እየ ኢሉ ምስ ገዛእ ርእሱ ተዘራረበ። ቪክቶር ሻውዓይ ስራሕ ንኽጅምር መበገሲ ገንዘብ የድልዮ ስለ ዝነበረ ግን ምስ ዝነበሮ ድሕሪ ባይታ 6 ግዜ ዝፈሸለን ናይ ክሳራ ታሪክ ዘለዎ ሰብን ዘለቆሕ ባንክን ውልቀ ሰብን ኣይረኸበን። ስለዚ ሓደ ብህይወቱ ክገብሮ ሓሲቡ ዘይፈልጥ ኣብ ሓደ ዓብይ ቤት መግቢ ከም ወይተር ኮይኑ ተቆፂሩ ክሰርሕ ጀመረ። ኣብቲ ዝሰርሓሉ ዝነበረ ቤት መግቢ ምሸት ነቶም ሃብታማት ነጋዶን ከሳሲ ንሳቶም ብዛዕባ ውዕላት ወፍርታት ምስ ፍሕፋሕ ትካል ክዛረቡ ይሰምዖም ነይሩ። ህይወቱ ምስ ናቶም እናወዳደረ ድማ ከም ውዱቕ ሰብ እንዳተሰምዖ ናብ ገዝኡ ይምለስ ነበረ። ሓደ ምሸት ሚስተር ጆ ዝተባህለ ወዲ 60 ዓመት ዓሚል ኣብቲ ቪክቶር ኮፍ ዝብለሉ ጠረጴዛ ኮፍ በለ። ሚስተር ጆ ናይ ዓበይቲ ብዙሓት ፋብሪካታት ወናኒ ብገዛእ ርእሱ ጽዒሩ ዝሃብተመ ሚልዮነር እዩ። ቪክቶር መግቢ እናቐበሎ ከሎ ሚስተር ጆ ክጥምቶ ድሕሪ ምጽናሕ ንስኻ ወይተር ክትከውን ብምውሳንካ ኣዝኻ በሊሕ ሰብ ኢኻ በሎ። ቪክቶር ካብ ምስምባድ ዝተላዕለ መልሲ ኣይሃበን። ሚስተር ጆ ቀጸለ፣ ንሰሙናት ተዓዚበካ ኣለኹ፣ ዕላል ሰባት ትሰምዕ፣ ኣገዳሲ ሕቶታት ተሓትት ነርካ፣ እናተምሃርካ ኢኻ ዘለኻ፣ ስለምንታይ ኢኻ ኣብዚ ትሰርሕ ዘለኻ ኢላ ሓተቶ። ቪክቶር ቁሩብ እኳ እንተተማተአ ሓቂ ክሓብኡለ ይደልየን፣ ምኽንያቱ ኣብ ዝጀመርክዎ ኩሉ ስራሕ ስለ ዝፈሸልኩ ኢሉ ድማ መለሰሉ። ሚስተር ጆ ፍሽኽ ድሕሪ ምባል ክንደይ ግዜ ዲኻ ፈሺልካ ኢላ ሓተቶ። 6 ዝተፈላለዩ ንግድታት ፈቲነ ግን ኩሎም ፈሺሎምኒ፣ ብዙሕ ገንዘብ እውን ኣኽሲሮምኒ በለ ጓህ እንዳተሰምዖ። ሚስተር ጆ ዓይኑ እናጠመተ ኣነ ግን 6 ግዜ ዝፈተነ ጻዕራ መንእሰየ ዝርኢ ዘለኹ፣ ምኽንያቱ መብዛሕትኦም ሰባት ውድቀቶም ፈሪሖም ሓንቲ ግዜ እኳ ይፍትኑን እዮም ብምባል ኮፍ ንኽብል ድማ ዓደሞ። ቪክቶር ግን ይቕረታ ኣብ ስራሐይ ዘለኹ ዓምና ኸይርየኒ ኢሉ ብትሕትና መለሰሉ። ድሓን ኮፈል ንሓላፊኻ ኣነ ክዛረቦ እየ ምስ በሎ ቪክቶር ኮፍ በለ። ሚስተር ጆ ብህድኣት ስምዓኒ ቪክቶር፣ ኣነ ቅድሚ ቀዳማይ ዓወተይ 11 ግዜ ፈሽለ ተጋጢምኒ። እዚ ጥራይ ኣይነበረን። ኣብቲ 10 ግዜ ገዛይ ተሓዲገ ኣብ መኪና ክድቅስ ተገዲደ ነይረ። ሰበይተይ ክትፈትሓኒ እውን ተቃሪባ ነይራ። ግና ኣብ መበል 12 ፈተናይ ሓደ ነገር ሰሊጡ ብምባል ሕፅር ኣቢሉ ብዛዕባኡ ተዛረቦ። ቪክቶር እናተገረመ ብውሽጡ 11 ግዜ ኢሉ ብምዝራብ
انتاي فولي نجر سلز جبر كأخدا أهم بل عشر تخلت خاص تعودك إلى حتتو دحر عشر تحدق زي موداقي كاب تخاتات اللي فشلت نبحك إني عاود صغير نسلسته تمرتا سلز تعذبكي بزغونا فيكتور نسخان فعمن إسيخة بحق داقماي كتفتن دليت انتهاليكا صباح نقو ساعات شدشة أبيت صحفتي متقاني نتناي كرم حجي جيجاتاتكا دقاقين كاخم مقبار حق إني تمرت خطوصد دلو انتاليخا اتستمهاركو وخمهركاي إلو مستر جو صاوعيد مسقربو له فيكتور بتعم تحقوسه كم حقوس تل على دما بتالي تتيا دارجا يدقسن حديرو نصبحيت نقو ساعات 5:45 فيكتور اب اف دغ بيت صحفت مستر جو ترخبه مستر جو ساعه 6 مس مصف شخبله واو قديم كان مصيخه بمبال زي تقدماي ملكت كتعوت كما تخيلي إلو ناب بيت صحفتو مريحو واتوه اتبيت صحفت بمصحفتي شلماتن سئلتاتن زمل انبره جنا اب حدا شنخت مندق 11 نقدتات او ورقه تصحيفهم كلهم بقي حبري استسرزو زحازن اشتفورم نبره شعو مستر جو فشلتي كيرسعي اقميط يزلخو إلو فيكتور كوف ابلو قصيلو فيكتور حجنتهم نفشلتي ناب عوض صغير 3 حقتات كمهركا بمبال ابت بورد سئل خسئل جمره قدمي غنا بزعباتهم 6 فشلتات كان غرني نتوم قداماوي مخنياتات مالت وددر حماق غزيه ገንዘብ مسان ايتتقس اب نفس وكف انتاي جيجا خمس جبر كاتراي نغرني الى حاتتو فيكتور قرب دحرم حساب كزارب جمره بزي اخل مصنعتي وسانتاتي وسنيره عماوي لي كما يحزو ما يفلط النيره سرحي جينا اغرخي تخله ገንዘብ يودن نيرو كالق توسخ خاني እና በለخلو مستر جو ياخلك إلو بمقراص سمعن فيكتور اتخت نغرن صنحخا حدا جيجا اخا بستفالالي قالات كتገልጸلي صنيحخا إلو افت بورد كابز صحفهم صنحه كابزي مدلاو زمص بورت عدليت تبل حرج بفولي اخببلا بدحريخم مهره قصله فيكتور غزات هانص الله خيلكا محسب بزعبات غزا ديزاينو وشت او صبقو كمي كم زره طراي حسيبكا تحغس غنا بزعبا مسرت بزعبا ندف محساب تحدغو دليت سلازلكا طراي مندق تسرح تجمر إلو مستر جو زفرس غزا مساله كل غزيه تغزا فرس نسخا دما نمسارحيتات نخونتات اير نسرحتنياتات توقس ግን ተቀዳማይ ጸገም ሓደዩ ገዛኻ ጽኑዕ መሰረት ይብሉን እቶም ሰለስተ ካብ ፍሽለታት ዘውጽናይ ሕግታት እዞም ዝስዕብዮም ቀዳማይ ሕጊ ቅድሚ ምጅማርካ ጽንዕ ቅድሚ እቲ ክጅምሮ ሓሲብካ ዘለኻ ነገር ብዛዕባ ዓይነት ንግዲ ዕዳጋ ውድድርን ንሰለስተ ወርሒ ሙሉእ መጽናዕ ተካይድ ሰለስተ መዓልቲ ይኮንኩን ዝብለካ ዘለኹ ሰለስተ ወርሒ እዩ መብዛሕትኦም ሰባት ዝፈሽሉ ሃንቀውታን ክእለትን ፈላልዮም ስለ ዘይፈልጥዮም ብምባል ዓይኑ እናጠመተ يردع كالودو إلى حاتتو فيكتور هو بلا اب دكتور بقلطفنا حنصصه سلامنتا يخل نغدتاتكا قلطيف فشيلو إلو مستر جو دقيم حاتتو فيكتور دما عماول قلطيفو ما يمصن ገንዘብ ተወዲኒ ተስፋ ቆሪጸ ናይ ምስራሕ ሞራል አይነበረን ነይሩ ኢሉ መለሰሉ ለክ ምኽንያቱ ኣብ 6 ወርሒ ዓወት ስለ ዝተጸበኸይ ህይወትካ ዘድሕን ምስጢር ክነግረካ ዝኾነ ዓቢ ንግዲ ውጽኢት ንምርኣይ እንተወሓደ 18 ወርሒ ይወስድ ኢሉ ሚስተር ጆ ኣብቲ ቦርድ ዓበይቲ ቅርጽታት ምስ ጸሓፈ ካብ ቀዳማይ ወርሒ ክሳብ 6 ወርሒ ዘሎ ትምህርትን ዓቕልን ይዘድልየካ ካብ 7 ወርሒ ክሳብ 12 ወርሒ ዘሎ ናእሽቱ ምዕባላታት ይጅምሩ ግና ጌና ሕጂውን ኣብ ርቲዕኻ ምስራሕ የድልየካ እዩ ካብ 13 ወርሒ ክሳብ 18 ወርሒ ዘሎ ናይ ብሓቂ ለውጢ ምርኣይ ትጅምር እንድሕር ብዓቕሊ ቀጺልካ ድማ ካብ ወርሒ 19 እንድሕር ዕብየትካ ብቁልጡፍ ክውስኽ ይጅምር ቦሎ ሕጂ ናብ ቁጥሪ ሕጊ ቁጥሪ 2 ክንሓልፍ ኢና ሕጊ ቁጥሪ 2 ንሓደ ዝጀመርከ ስራሕ ብውሑድ 18 ወርሒ ክትጽዕረሉ ምስ ገዛእ ርእስኻ ቃለቶ 6 ወርሒ ጥራይ ዘይኮንካስ ገንዘብ ክሳብ ዝውድእካ ዘይኮነስ ተስፋ ክሳብ ትቆርጽ ዘይኮነስ ወላኳ ዝኾነ ነገር ትሰርሕ ከም ዘለኻ እንተ ዘይመሰለካ ን18 ወርሒ መዓልታዊ ክትሰርሕ ብስነብስኻ ቃለቶ ድሕሪ ምባል ነዚ ክትገብሮ ትኽእል ዶ ኢሉ ሚስተር ጆ ሓተቶ ቪክቶር ክብደቱ ትሕቶ ተሰምዖ ቀድሚ ሕጂ ንሱ ኣብ ዝኾነ ስራሕ ን18 ወርሒ ጸኒዑ ይፈልጥን ግና
እኽእል በለ ብትሕትና እቲ ሻድሻይ ጀሚርካ ዝነበርካ ቢዝነስ ዲጂታል ማርኬቲንግ ስለምንታይ ከም ዝፈሸለ ትፈልጥ ዶ ኢሉ ሓተቶ። ቪክቶር ድማ ቅልጥፍ ኢሉ ዓማዊል ስለ ዝሰኣንኩ ኢሉ መለሰሉ። ኣይኮነን ኩሉ ባዕልኻ ክትገብሮ ስለ ዝፈተንካ እዩ። ሶሻል ሚድያ፣ ኮንተንት ክሪኤሽን፣ ዌብ ዲዛይን ኩሉ ትገብር ነርካ። እዚ ማለት ድማ ኣብ ኩሉ ማእኸላይ ነርካ እምበር ኣብ ሓደ ስራሕ እኳ ድምዒ ነበርካን ኢሉ ሚስተር ጆ ተዛረቦ። ሕጊ ቁጥር 3 ካብ ኩሉ ምፍታን ኣብ ሓደ ነገር ብሉፅ ኩን። 10 ነገር ጅምር ግድፍ ዘይኮነስ ኣብ ሓንቲ ነገር ኣዲሂብካ ስራሕ፣ ኣብ ሓንቲ ፍልይ ዝበለት ኣገልግሎት ሰባት ዕሽሽ ክብልኻ ክሳብ ዘይከኣሉ ብሉፅ ኩን ኢሉ ሚስተር ጆ ደብተር ዓፀወ። ቅፅል ኣቢሉ ቪክቶር ናይ 3 ወርሒ ናፃ ደገፍ ክህበካ ወትሩ ቀዳም ንጎሆ ሰዓት 6 ናብ ዝትመጽእ ብዛዕባ ንግዲ ከመይ ጌርካ ከም ትጸንዕ ፕላን ከመይ ከም ትገብር መሰረት ከም ተንጽፍን ክምህረካ ድሕሪኡ ኣብ ሓደ ዓውዲ ሓንቲ ኣገልግሎት ክትመርጽ ኢኻ ኩነታት ብዘይገድስ ድማ 18 ወርሒ ክትሰርሕ ቃል ክትኣቱ ኢኻ ኢሉ ኢዱ ዘርግሐ። ቪክቶር ድማ ተሰማሚዑ ኢዱ ጨበጠሉ። ንሰለስተ ወርሒ ህይወት ቪክቶር ተቐይሩ ነይሩ። ወትሩ ቀዳም ሰዓት 6 ምስ ሚስተር ጆ ይራኸብ፣ ብዛዕባ ዕዳጋ የጽንዕ፣ ዕዉታት ትካላት ይምርምሩ፣ ናይ ሕሉፍ ፍሽለታቱን እናተንተኑ ድማ ትምህርቲ ይወስዱ ነይሮም። ብድሕሪኡ ቪክቶር ሓደ ስራሕ ክሰርሕ ወሰነ። እቲ ስራሕ ድማ ንናይ ቴክኖሎጂ ትካላት ብኢንተርነት ኣቢልካ ዓማዊል ምርካብ ነይሩ። ዋላ እኳ እንታይ ከም ዝሰርሕ ወሲኑ እምበር ግና ጌና ስራሕ ይጀመረን ነይሩ። ንሰለስተ ወርሒ ሙሉእ ዌብሳይት ከመይ ከም ዝስራሕ፣ ዓበይቲ ትካላት እንታይ ከም ዝደልዩ፣ ተወዳደርቲ እንታይ ከም ዝሰርሑ ከጽንዕ ክመሃር ጀመረ። ኣቦኡ 3 ወርሒ ብዘይ እቶት ኮፍ ምባሉ ግዜ የጥፍእ ከም ዘሎ ሓሲቡ የንጸርጽረሉ ነበረ። ግና ቪክቶር ህንፃ ቅድሚ ምስራሕካ መሰረት መቕማጥ ዝብል ሕጊ ሚስተር ጆ ኣይረስዖን ነይሩ። ኣብ 4ይ ወርሑ ቲች ሊድ ኮኔክት ዝብል ሽም ሂቡ ስራሕ ጀመረ። ክጅምር ከሎ ዌብሳይት የብሉ፣ ቤት ጽሕፈት የብሉ፣ ሰራሕተኛ የብሉ። ቪክቶር ምስ ላፕቶፑ ጥራይ ነይሩ። ነቶም ዓማዊል ዘምጻሎም ትካላት ድማ ከምዚ ኢሉ ሓንቲ ቃል ይኣትወሎም ነበረ። ኣብ ሓደ ወርሒ 20 ብቑዓት ዓማዊል እንተዘይረኺበልኩም ኣይተኸፍሉንን ኢኹም ኢሉ። ቀዳማይ ዓሚሉ ሓንቲ ንእሽቶ ናይ ሶፍትዌር ትካል ነበረት። $500 ኣብ ወርሒ ድማ ክትከፍሎ ጀመረት። ኣብ መወዳእታ እቶት ከም ዝረኸበ ምስ ሰምዐት ኣዲኡ ብተሓጓስ በኸየት። ግና ቪክቶር ዝመጀመርታ ጥራይ ምዃኑ ይፈልጥ ስለ ዝነበረ ብዙሕ ኣይተሓጎሰን ነይሩ። ውፅኢት ንምርኣይ 18 ወርሒ ክጸንሕ ነይርዎ። እቲ ስራሕ ካብ ዝጅምር 8 ወርሒ ምስ ገበረ እውን ኣታዊኡ ካብ $500 ክሓልፍ ኣይከኣለን ነይሩ። እዚ ኣታዊ ድማ ካልእ ይትረፍ ንመግቢ እኳ ዝሽፍነሉ ኣይኮነን ነይሩ። ኣቦኡ መጺኡ 8 ወርሒ ሓሊፉ ጌና $500 ጥራይ እዚ እቲ ናይ ቀደም ጌጋኻ ኢኻ ትደግም ዘለኻ ኣቋርጽ ካልእ ስራሕ ጀምር ኢሉ ከንጸርጽረሉ ጀመረ። ቪክቶር ናይ ቀደም ጥርጣር እንደገና ክስምዖ ጀመረ። ምናልባት ኣቦይ ሓቂ እዩ፣ ምናልባት እዚ ሻሙ ናይ ፍሽለተ ይኸውን ኢሉ ሓሰበ። ግና ቃላት ሚስተር ጆ ድማ ዘከረ። ካብ ቀዳማይ ክሳብ 6 ወርሒ ትምህርትን ስቃይን ጥራይ እምበር ኣታዊ የለን ዝብል ሽዑ ቪክቶር ኣብ መንገዲ ከም ዘሎ ሓሰበ። ኣብ ወርሒ 11 7 ዓማዊል ሒዙ $3500 ኣታዊ ክረክብ ጀመረ። ሕጂ እውን ጌና ካብ ገዛ ወለዱ ክወፅእ ወይ ዕዳኡ ክኸፍል ኣይከኣለን ነይሩ። ግና ሓደ ነገር ተቐይሩ ነበረ። ዓማዊል ውፅኢት ስለ ዝረኸብሉ ከይገደፍዎ ምስኡ ይቕፅሉ ነይሮም። ስርሑ እውን ብሰፊሕ ክዕለለሉ ጀመረ። ልክዕ ድሕሪ 18 ወርሒ ቪክቶር እቲ ዝዓበየ ዓሚል ንወርሒ $10,000 ዝኸፍል ዓብዪ ትካል ረኸበ። ጠቕላላ ወርሓዊ እቶቱ $28,000 በጽሐ። ሽዑ ኣፍታ ቅድሚ 2 ዓመት ተስፋ ዝቆረጸላ መደቀሲኡ ክፍሊ ኮይኑ ንሚስተር ጆ ደወለሉ። 18 ወርሒ ገይረ ንስኻ ናይ ብሓቂ ቁኑዕ ኢኻ ነርካ በለ ሕንቕንቕ እናበሎ። ሚስተር ጆ ሰሓቐ። ስማዕ ብሕጂ እቲ ሓቀኛ ስራሕ ይጅምር ዘሎ በሎ። ናይ ቪክቶር ዕብየት ቀጸለ። ድሕሪ 5 ዓመት ትካሉ ዓመታዊ $10 ሚልዮን እቶት ክእቱ ከሎ ልዕሊ 60 ሰራሕተኛታት ቆፂሩ ኣብ 3 ከተማታት ቤት ጽሕፈት ክኸፍት በቕዐ። ቪክቶር ጌና ወዲ 33 ዓመት ሚልዮነር ኮይኑ ኣብ ናይ ነጋዶ ኣብ ናይ መናእሰያት ዓብዪ ሰሚናራት እናተረኽበ ታሪኹ ናብ ሓደሽቲ ወለዶ ከም መሓላልፍ በቒዑ ተፈጸመ። ወለዶይ ነዛ ቪድዮ ትሪኣ ዘለኻ ፍሽለት ኣብ ንግዲ ጥራይ ኣይኮነን። ኣብ ዝኾነ ምንቅስቓስ ህይወት ፍሽለት ክህሉ ንቡር እዩ። ምናልባት ንስኻ ፍሽልካ ትኸውን።
حد شع زي كونس بزح جزية فشيل كاتخون سبات أقارص يترفكا إلو مخا يخونو تاريخ فيكتور دقنا ختفدتن درخيتن ملع عالني هابكا جنا حج بستفالا لي جباب جبرو أبتخد صور حزم مرسكا يقرم من جماركا سلسة ورحة سنة نعصر شمون تورح يخون نزنا آسا جزية بزي قدس قريتس كاسرح كل نجر متنكاف زي كونس حنت نجر ببولت تمهر أب حنت نجر دم دمع وجني ني 10 مليون دولار نقد تسرحي خايله برقص انتك علي اتول جناز برقص يبلكا نزوم سلسة حقتات اند تقيمكا كاب تقدم حج زبصح خاي درجه هيوتن لعلي كتكيد يخا منالبات دما اما بلشاو من اي تشعي وي دما 10 فتنخا كله زغير كخوني اذا زانتا حنت غزي دقيمكا ختفتن ملعال انت هيباتك لا يجبر اما بلكند زفتنا يالخو الكا دما بوتا خمن صحافلي وعزو فيكتور كل غزي ابو عمرخا خون شوعات غزي فشلت كسارة منبر مسان وردت دحري إجنا 10 مليون دولار مونان أمونغو شوعي فشلتون شاموناي عاوتن زنبارة فللي عدلاي نبرن سلست حقتات 10 شمون تورحي تسفازي مقرات نيرو وغني لوطي كاب تتحسبون لعلى أبك أربا خيزلو حنت فتنة رايا تريفاتك زلا سلازي أبزي channel حدش تخونكا زيادة من لعال نزفترو زيادة انسباير نزقوبرو زانتات مسمع سابسكرايب كبر لايك هابو نما قرب كان فتو تخند ما شير بولو أبي هاجر كوينكا نزازانتا تسمع لخاد ما بوتا خمنت قدفلنا بتيلو بتجن ولو داي حنت نجر أي ترسع أبزها لخ هالو مسأي خناي مغير حيل لكايو أنت عباي ورحي بزحات كواخبتي صرناي سلام مبرهتناي ليتي شفان عيني غنتي توم زوجدون سلمات ورحن كواخبتناي تفرفتورا هاي مستبرانو كرتم تفتاوي سلمات ناي سماي تفترو بحرياوي بعلوم نبعلوم النات داراربو نزات سلمات مريت برهانوم يهبو برهانوم يهنبو حدا جزيت سلام دبنا يشفنوم يتاراترو خايلو قد تبلوم والتانا بنفاس تنتيقو مستدف أدبنا تسلموم تريوم كتنو ببانا كتنو نبانا أنت عباي ورحي بزوحات كواخبتي صرناي سلام مبرهتناي ليتي شفان عيني غنتي توم زوجدون سلمات ورحن كواخبتناي تفرفتورا ورحن كواخبتن برهتناي سورا ناي زازباد مريت متشوتي إريترا والتاناي حفاش قمجاوين تقالستي من شناي برهانا نصوم يوم كواخبتي نصوم يوم توم براتي والتاناي حفاش قمجاوين تقالستي من شناي برهانا نصوم يوم كواخبتي نصوم يوم توم براتي